بسم الله الرحمن الرحيم الحمد لله من أول الدنيا إلى فنائها ومن الآخرة إلى بقائها الحمد لله على كل نعمة وأستغفر الله وأتوب برحمتك يا أرحم الراحمين يا مولاي يا صاحب العصر والزمان اللهم أجل وليك الفرج بسل على محمد وآل محمد وعجل فرج كام يا اول محمد مل کے بابا زبلن صلوات نعرہ تکبیر ماشاءاللہ کافی تعداد مجمع بیٹھے علی دے خالق دنا بلند ہے بابا زبلن جادو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت آل محمد دشمن دلانت جناب سیدہ دے حق خانہ ولانت مل کے بابا بلند صلوات أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد صلوات جنہ نوندی یہ مل کے بابا بلند صلوات السلام والسلام نبی دیدھی تنڈ تیرا دی جاوے جڑا بندہ گھروں نیت کر کے آگے اس بندے دی قضا نہ اسے نبی دیاں نہیں بلا رول گئی بی بی آدھی خیرات نئے جی میں پیو دل دیوار سے ہوا مت سمجھے میں بھول گئی بی بی جی میں پیو دل دیوار سے ہوا مت سمجھے میں بھول گئی نبی جی بابے دے دربار کھڑی ہے بی بی رو رو کے پیا جی پہن دے براوا دیوا تائیوں کھا
میں تیرے تے راضی جاون جی بسم اللہ مرحومین دے مالک درجات بلند فرماوے کوئی جلدی نہیں میرے تو بعد بہت ہی اچھے پڑھنے والے خدیب تشریف فرمائے میں سیدات عزاداروں میں کدی منت نہیں کیتی روڑن دی ایک ہاتھ بن کے منت ضرور قدرانا میں آدرانا وقت مولان پر سزر دے لوی جڑا پردا گا بدے بیٹھا پانی نہیں خون روندا بیٹھا رو رو کیا دا بیٹھا میرا اللہ مینو جلدی نے ظہور دے میں نانے دی کمینی امت کول پچھا علی دیاں دھیاں راضی جانی بھائی جان حکم کیتا بی بی ادی خیرات نہیں میں ہا کپڑا تے دربار چو منگ دی پئیاں بی بی ادی میں پیو دے علام دیوار سے ہوا مت سمجھے میں بھول گئی نبی جی دھی بابے دے دربار کھڑیے بی بی یادی پہوں دیر تائی نہیں کھار سکتی تے سلطان پیادی دھیا بی بی دوینے میں دے کوئی نہیں مار براوا دے تائیوں کھالی ولی ویندی نبی دی دھی تیرے تیرا دی جاوے کوئی لمی چڑی مجلس نہیں پڑھنی ہو گئی حاضری علی دیاں دیاں تنو اس اجر عطا فرماون محمد دی بابے دے دربار چ خالی ولکے آ گئی میری سین دروازے تے دکل باب کیتا ہے علی دی پردادار دی نے دروازہ کھولیا ہے بی بی جا کے مصلی عبادت تے بہ گئی عالیہ دی آواز ہے بی بی آ تن نویں قالین بچھا دیواں ایتھے بہ کے میڈیم عبادت کر دیے نبی دی دھی دے وین ود گے بی بی ادی منڈی بچڑی مینو سجہار میں تیری ماں خالی ولائی جس بندے دی جملے تے توجہ ہوئی اس بندے دی ضرور حاضری ہوئے سی میں گیا کہ منت نہیں کرنی نہ اپیل کرنی ہے عزاداروں میری سین نے جدا کہنا میں خالی ولائی علی دی پردادار دھی دی آواز یمہ ترے گھنٹیاں جے حالت امہ تنڈے اور میرے دربار جے کفر کے نبی دی دین دسے منڈی بچڑی تم بھی دربار بننا ہے میں بھی دربار بننا ہے مگر ایک فرق ہے جدا میں دربار جے گئی حسنا میرے نال میرے پتر حسن تے حسین آنا منڈی بچڑی جدا تین دربار جے بننا ہے نا جنہ تیرے نال ہونا ہے کہیں دا سر نید دی چونجتی ہو رہے ہیں کہیں دا سر گھوڑے دی گردن جھوڑے ہیں منڈی بچڑی میں دربار جے گئیاں تترے گھنٹے کھڑی رہیاں میرے سر دواز سفید ہو گئے کمر میری جھوک گئی ہے ددا تین دربار جو وجڑا ہے کئی گھنٹے کھڑیاں رہنا ہے شرابی بیٹھے شراب پیندے حسن علی دیاں دیاں راضی یعنی ہو گئی آدری وقت دے مولا دا جلدی پڑھتا گئے بٹھے میری سین دا آخری دیاں بی بی نے مولا علی بادشاہ کو قریب بلایا ہے میری سین نے مولان چند وسیطان گیتیاں اے وسیطان سنو تے مولان پرسہ ضرور دے لوے ہے بی بی آدھی یا علی میری پہلی وسیط ہے میری دوجی وسیعت ہے میرا درہ جنازہ چھوئے بی بی آدھی یا لے میری تریجی وسیعت ہے میرے جنازہ تھے او بند نیان جنہ میرا محسن شہید کیتا ہے بی بی آدھی یا لے میری وسیعت نشان مٹا چھوڑیا یا علی میں مسلمانہ